جیڑھی ݙیہاڑ تیکوں عوام مندے کڈھے سمجھیں میں وائرل ہاں۔ ݙیکھ کوئی تیݙا تاں نہیں، وحشت زدہ چہرے تے وت پیار دی رت لئی ودا ہے، توں پچھ تاں سہی لوکیں کنوں۔ السلام علیکم دوستو، امید ہے تساں سارے ٹھیک ٹھاک تے خوشحال ہوسو۔ اڄ جیڑھا سسٹم ایویں تھئے، میں آیاں جیڑھلے اتھاں آخری دفعہ، مطلب اتھوں آگ چاوݨ، بندہ میکوں ٹکرے، اوں آکھے اڄ عید ہے، میں خیر ہی دماغ ہلیا کھڑا ہئی۔ او آہدے جیڑھی ݙیہاڑ ساݙا ڳنا مکے، لوکاں دیاں ٻئیاں عیداں ہوندین، ساکوں اوں عید دا ہوش نہیں رہندا۔ اے ساکوں سارے واسطے ایہا عید ہے، جیڑھا ڳنا فائنل تھئے۔ شاید ڄاݨی پہچاݨی شخصیت تھوڑی جہی ہو، تساں کوں شاید اڳے ݙٹھا ہو سوشل میڈیا تے، ولا او گھن کے آندا پیا، ہݨ تاں کوئی کونی کلہا ہے، ہݨ تاں ایویں ارنڈ کڈھیسی منصور ملنگی دے، تے تہاکوں خوشی منصور ملنگی سݨویسی۔ کیوں ڳنا مکائی کھڑے نا شادا نا زیادتی نا، جیڑھی ڳالھ مک ونڄے تے نا انصافی نا۔ ویڈیو بݨاوݨ توں پہلے تک میں آکھیا میں ویڈیو بݨیندا پیاں، خوشی سݨوا تے او ٹھا ٹھا سݨوا، اڄ تاں ہاں کوں پیا لڳے۔ میں آگ میں سٹ آیا، ریڑھی چھوڑ ہم تے رہو، میری آگ پئی ہے، میں بعد وچ ݙیساں۔ میں سݨوا ٹھا ٹھا۔ میں اڄ کھڑے ٻہوں تھکا۔ یار، اڄ خوشی تھوڑی ہے۔ میں آکھیا اللہ کوں جندرے بݨی وے، ایݙا خوشی ہے کونی۔ خوشی وی ہے، ہاں۔ سارا کجھ ہے، لیکن میں لیکن ݙو ماہے سݨوا چا، ٹھا کے سݨوا، پتہ لڳے جواناں کوں، ڄݨے کوں۔ ݙو ݙینہاں دی توں مہلت ݙے۔ او بعد وچ، جیڑھی مہلت ہے، او بعد وچ۔ ہݨ صرف ݙو فقرے سݨوا۔ جیڑھے لوکاں کوں پتہ لڳے بھئی واقعی ڄݨا خوش ہے۔ واسطہ ہی میرے کو، میں کو معاف کر۔ نہ، نہ، عید ہے کونی تیرے واسطے اڄ۔ عید ہے۔ ہائے۔ میں اے ڳالھ تیکوں پہلے کیتی ہے۔ کیا کہے؟ لیکن اڄ میں کو کجھ نہ، میں بس صرف زیادہ نہیں، صرف ݙو فقرے سݨوا بس۔ اے ݙو ٹرالیاں لݙی کھڑا۔ کوئی مسئلہ، لیکن خوش ڈھیر ہے۔ ہاں؟ خوش ڈھیر۔ خوش ٻہوں ہاں، بس۔ خوش ہاں، اے ڳالھ۔ نیندر سکون دی آسی مارکا جیلے اٹھیسی بندہ بلا خفت۔ کاروبار میں اساں کرینے، جݙ میں اساں منڈی ونڄݨا ہو چوک اعظم، یقین کر نیندر نہیں آندی، صرف خفت توں۔ بلا خفت جیڑھا سمسیں، اے ٻہوں وݙی خوشی ہے۔ صرف ݙو ماہے سݨوا، سݨوا، ہاں، سݨوا ایویں نا۔ اچھا۔ ہاں کوں لڳ کے تے ایویں آ جیویں تیرے پیو دی سکدی پیو۔ ہاں، شرمیلا ہے میرا، اے کئی ریاں بعد سٹارٹ تھی، صحیح تھی آسی بندہ اے۔ سݨوا ماہے، اچھا، ݙو ایویں ہاں کوں لا کے، ہاں، ہݨ تو بندہ کوئی چنڳا کر، چھک کے سݨا۔ چھک کے سݨوا تے سݨوا ایویں نا، بندہ کو آیا کھڑے۔ اچھا۔ ہاں۔ میری زندگی دا کوئی فیصلہ کر، ٻہوں دیر توں امن ونڄائی وطناں۔ آہ۔ ہے ریاض جواب دی ڈھل تیری، اے ویکھ لے کفن میں چئی وطناں، پیتا پاݨی بھوئیں مایا۔ آہا۔ ڄٹاں دے ٻال ہاسے پنوائے تیں مایا۔ واہ۔ کون ہے تیݙے شہر وچ، توں ݙیکھ کوئی تیݙا تاں نہیں۔ وحشت زدہ چہرے تے وت پیار دی رت لئی ودا ہے، توں پچھ تاں سہی لوکیں کنوں، کیا جرم تھیندا ڳئے کنوں۔ جوں ہر کوئی مارݨ کیتے ݙو چار پتھر چئی ودا ہے، فصل کپی ڳیا ہے، کہیں دا تاں ڄایا ہے، تہاݙی ڳلی وچ مری ڳیا ہے۔ بس۔ او گانا کونی؟ گانا ہݨ نہیں آویندا۔ جیڑھا وعدہ کیتا نے مارکا، او تاں ساکوں سݨوائے تے سی۔ ایندی مہربانی ہے، لیکن خوش فل ہا، لیکن کنفیوز ہا۔ وت کنفیوز ہا میں، اے۔ ہاں؟ کنفیوز، کنفیوز نہ تھی، توں آکھ میں دے نال نہ کوئی میکوں ݙیہدا پئے، ہاں۔ نہ میݙے اڳوں پچھوں ہے، نہ کنڈ ہے، نہ بھئی سمجھ خالی ہے۔ ہاں بابا۔ بالکل ذہن تے اے نہ آݨ کہ میں ویڈیو کھڑا بݨیناں۔ نہ، نہ، کنفیوز ہاں میں۔ ݙریا کھڑا ہاں میں۔ ہاں، میں حال ہے، لیکن ہاں، اے کھلا کھل کے کہیں ویلے تقریری بیان ہووے تاں ادھے گھنٹے دا۔ میں سیریس ہوساں نا، اوں ویلے تک میں سیریس وڑ وڑ ونڄے، پتہ لڳے بندہ کہ اے یار کوئی تیکوں نہیں کھاندا۔ نہ، نہ۔ اے لوگ الٹا ڳالھ ہی کریندے بھئی یار ایکوں ݙا نہیں آندا، فلان اے، ایاں اوں اے۔ جیڑھی ݙیہاڑ تیکوں عوام مندے کڈھے سمجھیں میں وائرل ہاں۔ ٹھیک ہے؟